لا تنسونا باللايك والاشتراك وتفعيل الجرس حتى تصير من عائلتنا. هلا رجعنا لكم فيديو جديد وتحدي جديد. اليوم شنو فيديونا؟ هو سحب تحدي سحب المناديل. تحدي من الفول. ايه فزت. انت فزت؟ ايه هسه عندنا سحب. فكرة التحدي شنو هو؟ هو سحب المناديل. هو. اي اول شيء شنو؟ مارشميلو. والثاني شنو هو؟ الف. والثالث هو شنو هو؟ كريمة. كريمة عقاب. هذا الثاني. وهذا شو يحصل؟ يحصل شيبس واحد بس، واحد بس، واحد بس واحد. اي بس واحد. وهذا شو يحصل؟ يحصل 5000. والجائزة الأخيرة شو يحصل؟ 25,000 دينار. جائزة كبيرة. وهسه رجعنا لكم المن للتحدي. هسه من راح نبدي؟ راح نبدي بعلاوي. يلا علاوي اسحب. اسحب علاوي على كيفك. شوي شوي اسحب. الله وقع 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 العصير وقع. يلا يلا علاوي يلا، عافية عافية عافية. يلا يلا وين وصل؟ يلا علاوي يلا. يخاف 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 يخاف. عافية علاوي والله عافية. عوفي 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 مالكم دخل بي. يلا علاوي لف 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 علاوي لف لف على ما تقدر تسيطر. اي عافية. اي لف عوف عوف هو يلفه. عوف هو يلفه. يلا علاوي. الله 1000 دينار. علاوي طلع على 1000 دينار. هاك هذا ال1000 دينار. عافية علاوي. اي عندك عضلات. شوف وين كلس انقطع. وهسه نرجع لمن دور الرقية. يلا رقية سحبي منديل. يلا رقية وش راح يطلع لك والله؟ يلا رقية عافية. ايش راح يطلع؟ اي تسحب تسحب. اي اي رقية عافية. وصلت للألف. لا توصل الناس. لا وصلت للألف بس لا توصل للكريمة. بس لا توصل للكريمة. يلا رقية بعد. عافية عافية رقية. ما تعوف الكريمة. شبس. الله شبس. عبرة الشبس 5000. عبرة عبرة رقية. عافية رقية. فازت الجائزة الكبرى هي 25,000 دينار. عافية رقية. ها شوف فازت بال25 رقية. ها لا فازت بال25 مو بال5000. عافية رقية. وهسه نجي من دور الفطومة. يلا فطومة سحبي سحبي فطومة. يلا عافية. يلا حيل عافية فطومة. دير بالك. يلا فطومة. الله الله يا فطومة وقع وقع الهذا. يلا فطومة يلا. مارشميلو طلع لها الفطومة. لا لا واحد بس، واحد بس، واحد بس، واحد الفطومة تاخذ واحد مارشميلو. فطومة طلع لها مارشميلو. هسه من دور، هسه دور العلاوي. وهسه رجعنا للجولة الثانية. يلا هسه نبدا من العلاوي الجولة الثانية. يلا علاوي عافية علاوي. يلا علاوي. اي اسحب. ما علاوي شنو على كيف؟ من الساعة انت فايز. فايز هنا. ايه فايز. يلا عافية. اوه مارشميلو علاوي طلع عليه. يلا تعال خذ لك واحد مارشميلو. خذ لك واحد مارشميلو. عافية علاوي. ها بابا ما تشوفه. ها؟ ما تشوفه. اي مو سحبه حيل، وانا قلت له اي سحبه حيل قوي على كيف. اي ما حد وصل هذا العقاب. العقاب العقاب. شوف من هو. وهسه نرجع لمن دور رقية. يلا رقية. يلا رقية سحبي. عافية عافية رقية. انا اشك بيها عقاب رقية. اشك بيها هالمرة عقاب. يلا رقية. ايه ما يكتر الله يطلع العقاب رقية. يلا عافية رقية. هسه يقطع. ايه ما يطلع. شو رقية شلون تسحب بعيدها فطومة، شلون تسحب. ايه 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 عافية رقية، والله عافية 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 رقية، عافية 10,000 دينار رقية، عافية رقية حصلت 10,000 دينار. يلا وهسه نرجع لمن؟ نرجع لفطومة. يلا فطومة، يلا فطومة اسحبي. عافية عافية فطومة، سحبي. يلا فطومة فطومة ايه عافية، حلو سحب، حلو ولف لفيها عافية. يلا عافية فطومة، عافية. راح اعبر المارشميلو. يلا هسه طيب بالعقاب. ايه تطلع بالعقاب بالعقاب. ايه بالعقاب. يلا يلا بالعقاب للشبس، ما حد وصل للشبس. يلا الشبس العقاب بعد. الشبس والعقاب بقى. يلا فطومة. يلا عافية. يلا عافية فطومة. عافية. يلا اعتبريني الألف. ما اعتبريني الألف. ايه فطومة. الله عليك يا يلا فطومة. عبرت الألف فطومة، نص الألف العفو. يلا يلا فطومة. ايه ما تركز. يلا شنو ما جاي تركزين؟ يلا تعبر الألف. عبرته. عبرته؟ ايه. يلا هسه وين؟ بالعقاب. يلا عبرت العقاب. عبرت؟ ايه. هسه كيف تردين اما الألف ولا تشبس؟ براحتك بعد. قدرين. يلا فطومة. يلا راح تاخذ الألف. الألف. عافية فطومة، خذيتي الألف دينار. يلا هسه رقية والله ايش حصلتي؟ حصلت 25 و10. 25 و10. فطومة شنو؟ حصلت مارشمل ألف ومارشميلو. وعلاوي؟ أنا عندي ربع وين؟ ها؟ حصلت ألف ومارشميلو. ألف ومارشميلو. عافية علاوي. يلا هسه بنهاية المقطع شو نقول؟ و share.